فقيرا ڪير آيو آ ڇو ڪير آ ڇا حال آ مير مير اي مري آ سيوا ڇا ٿيو آ خير ته آهي توکي خبر ناهي ڇا؟ اها ته مون کي خبر آ سيلاب آ ٻوڏ آ پر تنهنجو گهر ته سڪ ۾ هيو نه توکي ڇا ٿيو آ؟ اڙي هيڏو پاڻي بيجيو آهي ڏسين نٿو ٽٻيون هڻي نڪتو آهيان ٻچا به اچن ٿا پويان لڙندا مان چيو وڃان کيري کي چوان هڪڙو ڪمرو خالي ڪري ڏي ۽ هڪ پيٽي ايرلي بچي آهي جنهن تي بس اهي سمهنداسين ڪلهه وڏي ماني به نه کاڌي اٿم آء. يار هاڻي جاڏي ڪاڏي منظر اهو ئي قيامت جو لڳو پيو آ مير. هاڻي تنهنجا ٻچا يا منهنجا ٻچا پاڻ ۾ ڀائر آهيون ڳالهه ساڳي آ. ها پر تڏهن ته مان آيو آهيان نه. يقين ڪري کڻي الحمدلله منهنجو گهر سڪل آ مون وٽ پاڻ ٽوٽل 3 ڪمرا آهن پر سڄو ڳوٺ جيڪو منهنجو هيو سڀ ٽپڙ هتي کڻي آيا آهن سڀن جا ٻار ٻچا هتي رهيا پيا آهن ڪو اهڙو ڪمرو خالي ڪونهي جاتي مان توکي رهايان. هاڻ تون هيئن ڪر پنهنجا اهي ٽپڙ مون وٽ رکي ڇڏ، باقي ٻار ڪنهن ٻئي ڪنهن جي گهر رهه يار. يقين ڪرين ته مون کي پاڻ روئڻ اچي ٿو. جاڏي ڪاڏي اهو ئي منظر آ. هر ماڻهو پريشان آ. ڪنهن جا گهر لڙهي ويا، ڪنهن جون مينهون لڙهي ويون. مان ڇا ٿو ڪري سگهان؟ مون کي مون تي الله جي مهرباني آ منهنجا ٻه ڪمرا آهن اهي ثابت آهن. هٿ وجهائين ٿو. مان کي هڪڙي سائيڊ ۾ ڪنڊ ۾ جاء ڏي جي مان ٻچڙن کي ويهايان. هتي ته مري وينداسين. نه راشن آ نه پاڻي آ نه چانهه. چلو اهو ئي پاڻي ٿا، اهو ئي پيئون ٿا، اهو ئي ڪڍون ٿا. اڙي ننڍڙن کي دست ٿي پيا آهن، نه گوري آهي نه دوا آهي، ڪجهه ئي ناهي. اڙي ٿڪ. مان کي ڇت تي جاء ڏيندي به مان رهندم. الله رحم ڪندو يار، مون وٽ يقين ڪرين اهڙي ڪا جڳهه ڪانهي جو مان توکي جاتي رهايان. هو ڏس ڀلا هاڻي تون گهر جو ڀاتي آهين هور ڏس. هوڏي ادي جا ٻار رهيل ٿي، هي مامي جا ٻار رهيل ٿي، هي منهنجا پنهنجا ٻار رهيل آهن. هاڻي هوڏي ڇت تي مون به شيخ ناهي پاڻ وارو دوست، ان جا ٻار رهيا پيا آهن. هي پيٽيون سڄيون ڏس، هي کٽان پيون آهن. ڪنهن جا ڪنهن جا مان ٽپڙ رکان يار. اڙي ادا مان به محبت سان شيخ ٿي رهندم، هو هن ڪنڊ ڏي هوندو، مان هن ڪنڊ ڏي پنڙي اڏيندم، تنبو اڏيندم. الله خير ڪندو بابا، ڪنهن جي به ڪا ذات ڪونهي، سڀ ڀائر آهيون، مسلمان آهيون، سڀ هڪڙا انسان آهيون يار، مون وٽ انسانيت آ. سڀ انسان آهيون پر مون وٽ هڪ جڳهه ڪونهي مان ڪاٿي رکان ڪاٿي رهايان توکي يار. باقي تون هيئن ڪر اهو سامان مون وٽ رکي وڃ باقي امان وارن کي ادي وارن کي ٻئي ڪنهن جي گهر رهائي تنهنجو سامان جيڪو به آهي مون وٽ رکي ڇڏبو آهي مان ڪمرن ۾ رکان ٿو. بچيو ڇا آهي جو تون رکندين اها هڪڙي ئي پيٽي بچي آ. پيرا گڏ کائڻ پيئڻ اٿڻ ويهڻ ڏک سک ۾. اڄ جيڪڏهن بوڄ آ يا پاڻي آ يا ته معنيٰ منهنجي ٻچڙن کي تون رهائين به نٿو. اها ڪهڙي دوستي آ، ڪهڙي ڀائپي آ. الله رحم ڪندو بس اچ مان کي ڏئي يار علي تون ادي وارن کي وٺي اچ جيڪو حال آهي گڏجي رهنداسين سڀئي ٻيو هاڻي ڇا ڪيون. مهرباني اها ئي اميد هئي. حڪم آ تنهنجو. السلام عليڪم دوستو جيئن ته توهان هي جيڪو ويڊيو ڏٺو يقين ڪيو اسان جي هن سنڌ جي اندر برسات ته جتي ڪٿي آهي پوري پاڪستان جي اندر هي سيلابي پاڻي آهي پر خاص ڪري اسان جي سنڌ جي اندر ايتري حالت بري ٿي وئي آهي جو ڪوئي ڪنهن کي گهر ۾ رهڻ نٿو ڇڏي خدا را مان توهان کي هٿ ٻڌان ٿو ڪنهن مجبور کي جيڪڏهن توهان وٽ جڳهه آهي ته ان کي رهڻ جي لاء جڳهه ڏيو. جيڪڏهن توهان وٽ راشن آهي ته ان کي خدا واسطي راشن ڏيو. هن قيامت جهڙي منظر ۾ ماڻهو ڪاڏي ويندو؟ ظاهر ڳالهه آهي هڪ ٻئي جي مدد ڪنداسين. مسلمان آهيون، انسان آهيون يار. خدا را ترس ڪيو سڀن تي. مان هٿ ٻڌان ٿو.